ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئامېرىكىدا ئاتالمىش شىنجاڭ سىنىپلىرى ۋە ئۇيغۇر كىملىكىنىڭ ھەرىكەتلەندۈرگۈچ كۈچى ناملىق كىتاب نەشر قىلىندى. خىتاي دائىرىلىرىنىڭ ئاتالمىش خىزمەتكە ئورۇنلاشتۇرۇش نامىدا ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقماقتا. گېرمانىيە پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ئۈرۈمچىنى زىيارەت قىلىشىنى چەكلىدى. ئۆزبېكىستان تۈركىيەدىن ئەسكەر توشۇغۇچ ماشىنا سېتىۋالدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، يېقىندا ئامېرىكىدىكى روزغولمان تېخنولوگىيە ئىنستىتۇتىنىڭ ئۇيغۇرشۇناس پروفېسسورى تىموسى گروۋسنىڭ خىتايدا بۆلۈنمەسلىك مۇزاكىرىسى، ئاتالمىش شىنجاڭ سىنىپلىرى ۋە ئۇيغۇر كىملىكىنىڭ ھەرىكەتلەندۈرگۈچ كۈچى ناملىق كىتابى نەشر قىلىنىپ، ئامازون تورىدا سېتىلىشقا باشلىغان. مەلۇم بولۇشىچە، مەزكۇر كىتاب ئاتالمىش شىنجاڭ سىنىپلىرىنى پۈتتۈرگەن ئۇيغۇر ئوقۇغۇچىلار ھەققىدە ئېلىپ بېرىلغان تۇنجى تەتقىقات ئەسىرى ئىكەن. خىتاي ھۆكۈمىتى 2000-يىللاردىن باشلاپ ئۇيغۇرنىڭ جۇڭخۇا مىللىتى كىملىكىنى كۈچەيتىش مەقسىتىدە خىتاي ئۆلكىلىرىگە ئاتالمىش شىنجاڭ سىنىپلىرىنى قۇرۇپ، ئۇيغۇر تولۇق ۋە تولۇقسىز ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىلىرىنى ئوقۇتۇشقا باشلىغان ئىدى. بۇ ئەسەردە مانا مۇشۇ سىنىپلارنى پۈتتۈرگەن ئۇيغۇر ئوقۇغۇچىلارنى تەكشۈرۈش ئارقىلىق، ئۇلارنىڭ ئۇيغۇر كىملىكىدىن قانچىلىك ۋاز كەچكەنلىكى ۋە خىتاينىڭ ئاتالمىش جۇڭخۇا مەدەنىيەت كىملىكىنى قانچىلىك قوبۇل قىلغانلىقىنى چوڭقۇر ئانالىز قىلغان. ئاپتور خىتاينىڭ ئۇيغۇر ياشلىرىنى ئۇلارنىڭ مەھەللە ۋە مەدەنىيەت مۇھىتىدىن ئايرىپ، ئۇلارغا ئورتاق خىتاي تىلى ۋە كوممۇنىستىك پارتىيىنىڭ قىممەت قارىشىنى سىڭدۈرۈشكە ئۇرۇنۇشى كومپارتىيە كۈتكەندەك ئۇلارنى ئاسسىمىلياتسىيە قىلالمىغان. ئاپتور ئەسىرىدە بۇ ئوقۇغۇچىلارنىڭ مۇتلەق كۆپ قىسمىنىڭ كومپارتىيە ئۈمىد قىلغان يەردىن چىقمىغانلىقىنى بىلدۈرگەن. ئاپتورنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، بۇ ئوقۇغۇچىلارنىڭ كۆپ قىسمى خىتاي ھۆكۈمىتىنىڭ شىنجاڭغا قايتىپ كېلىش توغرىسىدىكى بېسىملىرىغا قارىماي، يا ئىچكىرى ئۆلكىلەردە قالغان، يا باشقا دۆلەتلەرنىڭ پۇقرالىق يولىنى تاللىغان. ئاپتور ئەسىرىدە يەنە شەرقىي تۈركىستانغا قايتىپ بارغانلارنىڭ ئىچىدە ئاتالمىش شىنجاڭ سىنىپلىرىنىڭ قۇرۇلۇش پروگراممىسىغا خىلاپ ھالدا كومپارتىيەگە خىزمەت قىلغانلىرىنىڭ ناھايىتى ئاز سانلىقنى تەشكىل قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. يۇرتىغا قايتىپ بارغانلارنىڭ دۇچار بولغىنى ئۈمىدسىزلىك، بىئارامچىلىق ۋە مەمنۇنىيەتسىزلىك ئىكەن. خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى 2 يىلدىن بۇيان ئاتالمىش تەربىيەلەش مەركەزلىرى نامىدىكى يىغىۋېلىش لاگېرلىرى قۇرۇپ، نەچچە مىليونلىغان ئۇيغۇر قاتارلىق يەرلىك خەلقلەرنى تۈركۈملەپ قامىغانلىقى خەلقئارادا قاتتىق تەنقىدكە ئۇچراۋاتقان مەزگىلدە، خىتاي ھۆكۈمىتى تۇتقۇنلارنىڭ ئاتالمىش ئەسەبىي ئىدىيەلەردىن ئازاد بولۇپ، كەسپىي تېخنىكا بىلىملىرىنى ئىگىلىگەنلىكىنى، تەربىيەلىنىپ لاياقەتلىك ئۆلچىمىگە يەتكەنلەرنىڭ خىزمەتكە ئورۇنلىشىپ، جەمئىيەتكە تۆھپە قوشۇۋاتقانلىقىنى كۈچەپ تەشۋىق قىلماقتا. يېقىندا ئىلى ئوبلاستلىق تېلېۋىزىيە ئىستانسىسى غۇلجا ناھىيەسىدە قۇرۇلغان پەلەي زاۋۇتى بىلەن توقۇمىچىلىق فابرىكىسىدا ئىشلەۋاتقان ئىشچىلارنىڭ زور كۆپ قىسمىنىڭ قايتا تەربىيەلەش مەركەزلىرىدە ئاتالمىش ئەسەبىيلىك ئىدىيەلىرىدىن ئازاد بولغاندىن كېيىن، كەسپىي تېخنىكا جەھەتتىن تەربىيەلەنگەنلەر ئىكەنلىكى ھەققىدە قىسىملىق چاتما خەۋەر ئېلان قىلغان. خىتاي تاراتقۇلىرىدا توختىماي بېرىلىۋاتقان بۇ خىل تەشۋىقات خەۋەرلىرى خەلقئارادا جىددىي دىققەت قوزغىماقتا. خەلقئارا تاراتقۇلارنىڭ خەۋەرلىرىدە خىتاي دائىرىلىرىنىڭ تەشۋىقاتىدىكى ئاتالمىش تېخنىكا تەربىيەلەش مەركەزلىرىدە تەربىيەلەنگەنلەر ئورۇنلاشتۇرۇلغان زاۋۇت فابرىكىلارنىڭ ئەسلىدە خىتاي ئۆلكە شەھەرلىرىدە ۋەيران بولغان زاۋۇت فابرىكىلار ئىكەنلىكى ئەسكەرتىلگەن بولۇپ، بۇ خىل زاۋۇتلارنىڭ يېقىنقى 2 يىل ئىچىدە يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ سىرتىغا ۋە ئىچىگە ئورۇنلاشتۇرۇلغانلىقى ھەققىدە ئۇچۇرلار ئوتتۇرىغا چىقماقتا. مەلۇم بولۇشىچە، نۆۋەتتە ئىكېا، تارگېت، كاتتون قاتارلىق شىركەتلەردىكى كىيىم-كېچەك ۋە توقۇلما بۇيۇملارنىڭ زور كۆپ قىسمى خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا قۇرغان بۇ خىل ئاتالمىش زاۋۇت فابرىكىلىرىدا ئىشلەنگەن مەھسۇلاتلار ئىكەن. خەلقئارادىكى كۆزەتكۈچىلەر ۋە سىياسىي ئانالىزچىلارنىڭ قارىشىچە، خىتاي ھۆكۈمىتى نۆۋەتتە شەرقىي تۈركىستاندىكى لاگېرغا قامالغانلارنى ئاتالمىش زاۋۇتلارغا يۈزلەندۈرۈپ، ئۇلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقان ئىكەن. بۇ ئەھۋالنى بۇنىڭدىن بىر نەچچە يىل ئىلگىرى خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن ئەمەلدىن قالغانلىقى ئېلان قىلىنغان ئەمگەك بىلەن ئۆزگەرتىش لاگېرلىرىنىڭ قايتىدىن ئەسلىگە كەلتۈرۈلۈشى دېيىشكە بولىدىكەن. گېرمانىيە ئاۋازى تورىنىڭ 4-ئاۋغۇست خەۋىرىدە، گېرمانىيە پارلامېنتىنىڭ ۋەكىللەر ئۆمىكى ئەزاسىنىڭ ئۇيغۇرلارنى قوللاپ كېلىۋاتقانلىقى سەۋەبلىك خىتاينى زىيارەت قىلىشى رەت قىلىنغان. گېرمانىيە پارلامېنتىنىڭ رەقەملەشتۈرۈشكە مەسئۇل كومىتېتى شاڭخەي ۋە بېيجىڭدىكى سۈنئىي ئەقلىي ئىقتىدارغا ئالاقىدار يېڭى قۇرۇلغان شىركەتلەرنى زىيارەت قىلىشىنى پىلانلىغان. بىراق يېشىللار پارتىيىسىنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي تەرەپ كومىتېت ئەزاسى مارگارېتې باۋزېنىڭ زىيارەت قىلىشىنى رەت قىلغانلىقى ئۈچۈن، گېرمانىيە فېدېراتسىيە پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ 9-ئايدا بېيجىڭ، لىخاسا ۋە ئۈرۈمچىنى زىيارەت قىلىش پىلانىمۇ خىتاي تەرىپىدىن توسقۇنلۇققا ئۇچرىغان. مارگارېتې باۋزېنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقى ھەققىدە سۆز قىلىپ كەلگەن. شۇنداقلا يېقىندىن بۇيان كۆپ قېتىم ئىپادە بىلدۈرۈپ، خوڭكوڭدىكى دېموكراتلارنىڭ نامايىشىنى قوللىغان بولۇپ، گېرمانىيە خەۋەر ئاگېنتلىقىغا خىتاينىڭ ئۇچۇرىدا ئەگەر تىزىملىكتە مەن بار بولسام، بۇ ۋەكىللەر ئۆمىكىنىڭ خىتايدا زىيارەتتە بولالمايدىغانلىقى يېزىلغان. بۇنى ھەرگىزمۇ قوبۇل قىلغىلى بولمايدۇ. مەن كىشىلىك ھوقۇقنى جاراڭلىق ۋە ئېنىق قوللاۋاتقان پارلامېنت ئەزالىرىنىڭ ئاۋازىنى ئۆچۈرۈشكە بولغان ئۇرۇنۇشنى كۆرۈۋاتىمەن، دېگەن. گېرمانىيە پارلامېنتى رەقەملەشتۈرۈش كومىتېتى ئەسلىدە 23-ئاۋغۇستتىن 1-سېنتەبىرگىچە بېيجىڭ ۋە شاڭخەينى زىيارەت قىلىشنى پىلانلىغان. ئوخشاش بىر كۈندە گېرمانىيە فېدېراتسىيە پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىمۇ 9-ئايدا خىتاينى زىيارەت قىلىش پىلانىنى ئەمەلدىن قالدۇرۇشقا مەجبۇر بولۇپ قالغانلىقىنى بىلدۈرگەن بولۇپ، سەۋەبى ئوخشاشلا خىتاي تەرەپ چېگرىدىن كىرىشكە رۇخسەت قىلمىغان. تۈركىيەدە ياسالغان ئېردىر يالچىن ناملىق ئەسكەر توشۇغۇچى ماشىنا ئۆزبېكىستان قوراللىق قىسمىدا خىزمەت قىلىشقا باشلىدى. ئۆزبېكىستان مۇداپىئە مىنىستىرلىكىدىن ئېلان قىلىنغان باياناتتا، پايتەخت تاشكەنتتە ئېچىلغان يىغىندا تۈركىيەدە ياسىلىدىغان ئېردىر يالچىن ناملىق ئەسكەر توشۇغۇچى ماشىنىنى ئەسكىرىي قىسىمغا تاپشۇرۇپ بەرگەن. ئۆزبېكىستان پىرېزىدېنتى شەۋكەت مىرزىيايېۋ 2017-يىلدا تۈركىيەدە ياسالغان ئېردىر يالچىن ناملىق ئەسكەر توشۇغۇچى ماشىنىسىنى ئۆزبېكىستاندا ئورتاق ياساش ۋە تەرەققىي قىلدۇرۇش توغرىسىدا مۇزاكىرە ئېلىپ بارغان. يېقىنقى مەزگىللەردە تۈركىيە بىلەن ئۆزبېكىستاننىڭ ئەسكىرىي ھەمكارلىقى كۈچەيمەكتە. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.